چاچا چیک دا، چیک دا ایکوں۔ نواں سال سکھ دا لیائیں مالکا، محنت اچ برکت پائیں مالکا۔ نواں سال سکھ دا لیائیں مالکا، محنت اچ برکت پائیں مالکا۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا مزیدار ولاگ کرینے اتھوں سٹارٹ، اڄ دا نواں ولاگ کرینے اتھوں سٹارٹ۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، رات آپاں 24 اچ ستے ہاسے تے 25 اچ اٹھے کھڑے ہیں۔ ہک سال پورا نیندر کیتے سے، والی اکھیاں آہدے نیندر کتھاں کیتے وے، کتھاں کیتے سے نیندر؟ ہک سال پورا۔ تے باقی ساری سنگت کوں میݙے طرفوں، فرحان سرائیکی دی طرفوں 2025 مبارک ہووے۔ تے نویں سال اچ ور سارے کوں سردی ٹائٹ ہے۔ میں ول اڄ دا نواں ولاگ میں کہ چل اڄ 8 وڄے سٹارٹ کر ݙینے کہ ویور ہݨ ویندے پئے اساں اپݨے کم دے، کیونکہ گھاہ پٹھا ہوراں پراں جانوراں تے جیڑھا کرینے او کریسوں پوسی ڳوہا، جیویں جیویں ولاگ، جیویں جیویں کم کریدا سارے ݙینہہ دا کم تہاکوں ݙکھیسوں ویور۔ تے میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ تے سارے کوں پہلے موسم حالات ݙیکھو، دھند ہے، اتنی ہے دھند کہ ایویں جیویں بارش نہیں وسدی کھڑی ہوندی، اوویں وسدی کھڑی ہے۔ باقی ور دھند ݙیکھو، اے ور موسم۔ تے درختاں دے تلے دا اوویں نہیں ڳیا ونڄدا، کیونکہ ایویں لڳدا کہ اتھوں دا ایویں بارش آندی کھڑی، ایویں ہلاؤ چاہندا، ایویں بارش بارش تھی ویسی۔ باقی ور جانور میرے گھاہ زیادہ سٹے میں تے انہاں دے تھوڑا سٹاں دا ول بکھ مر ویندے، زیادہ سٹاں دا۔ ایݙے ݙیکھو سارا ویٹ سٹے میں۔ اے ݙیکھو سارا ایݙو ویٹی کھڑن، پرلی سائیڈ توں ویٹی کھڑن، اے ویٹی کھڑن۔ کیا کروں ول، زیادہ سٹے نے تاں ول ویٹݨ شروع کر ݙیندے۔ باقی ور چھوٹا پھل کوں ݙیکھ کھڑا۔ ارے، ارے، ارے۔ تے باقی ور ملدے ہیں، ڄلدے ہیں، ناشتہ کریں، ناشتہ کرݨ توں بعد ول ملدے ہیں۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ فائنلی ور گھوم گھما کے پڄے چولہے تے، اتھاں کرینے ناشتہ، سارے میرے بھتریجے کرینے بیٹھے نے، ݙیکھو ور سامݨے ساڳ نال لڳے پن۔ تے آپاں ہی کرینے ناشتہ، روٹی پکدی پئی ہے اور سامݨے تازی تازی روٹی توے تے۔ تے اور سارے گھر دا ساڳ پکا پئے، سب کھاوݨے یا نہیں کھاوݨا، میں تاں کھاساں کلے کلے۔ جتھاں تساں کھاوݨے تاں آ ونڄو، جئیں جئیں کھاوݨے آ ونڄے۔ اے بھتریجا میرے وی آ ڳئے میرے نال، لمبے لمبا کرا چل، لمبے لا۔ باقی اور ناشتہ کریں، ناشتہ کرݨ توں بعد ملدے ہیں۔ میرے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ جنہاں جنہاں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، تے تاکہ میرے نویں آوݨ والے ویڈیو تہاݙے تک منٹاں سیکنڈاں وچ پہنچے۔ فائنلی اور آ ڳئے ہیں واپسی ناشتہ کرݨ توں بعد۔ تے ناشتہ کر کے چاہ پیندے کھڑے سپ سپ۔ چاہ پیوݨی ہے آ ونڄے، چاہ نہیں پیوݨی او دل دی ڳالھ ہے۔ چاہ پینے اور چاہ پی تے ول آپاں ڄلدے ہیں اور اڳاں دو۔ تے ٹائم تھی ڳیا، 8 وڄدی پئی ہے اور چلدے ہیں ول اڳاں دو۔ چاہ پیوݨی ہے تاں آ ونڄو، ادھر سپ سپ چائے۔ ہاں، منجی دی چائے اور پیندے تاں حوصلے تاں میں کلے کلے رڑکی وینا ول۔ باقی اور میں تاں ناشتہ کر گھدے، لیکن میری لاری دا ناشتہ راہندے حالی۔ اے کھڑی لاری میری، لاری دا ناشتہ اے ہے کہ ویور، ہاں چاچو، ایندے وچ پٹرول ڄلدے پئے نے، پٹرول پوا دے بعد ڄلدے ویور آپاں اڳاں دو۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ تے چاہ پیوݨے تاں آ ونڄو، گرم گرم چائے۔ سویر سویر نال دھاکی کھا کے جیسے ݙیکھو لاری دی کک مارݨ پئے تے ٹھڈ اتنی ٹھری کھڑی ہے، سٹارٹ نہ تھیندے، جلدی جلدی کک مارݨ پئے، حشر کر ݙتے پیر دے، سارا خون خون تھی ڳیا۔ سویر سویر نال دھاکی کھا گھدے سے تے خیر کوئی ڳالھ نہیں ہے، تاں ول نصیباں دے دھکے ملسن ودے۔ چلدے ہیں، ہک پٹرول پوینے، پٹرول پوا دے ول ڄلدے ہیں ول اڳاں وچ۔ فائنلی ور گھم گھما کے پڄے ہیں پمپ تے، اتھوں پوینے 500 دا پٹرول، سامݨے پمپ کھڑے ور، پمپ توں پوینے پٹرول۔ سردی ہے ور، ٻولا ہی نہیں ونڄیندا سردی وچ۔ تے ایندے لاری وچ اتھوں پوینے پٹرول، پٹرول پوا دے ول چلدے ہیں۔ آ استاد، 500 دا پٹرول دا پا ݙے۔ Vlog, vlog, vlog. ہیں؟ اتنی ٹھنڈ ہے، کیا کرو، ٻولا ہی نہیں ونڄیندا۔ 500 دا پٹرول ݙیویں یار۔ پمپ ہی ٹھرا کھڑا سی، صحیح نہیں لکھیندا۔ ٻیا استاد، طبیعت ٹھیک ہے؟ موجاں لڳن، ٹھنڈ کٹی کھڑی ہے۔ صحیح، صحیح۔ باقی وت چلدے ہیں، چلدے ہیں، گھر چلدے ہیں، ملدے ہیں۔ میݙے نال رہسو ولاگ پورا۔ فائنلی ول گھم گھما کے پڄے اساں کماند۔ کماند سارا کجھ ݙیکھو، اے والا سارا ٹکا پئے۔ تے باقی اے والا ٹکیندے کھڑے ہیں، کہاڑی کھڑی ہے، ہتھ ݙیکھو تے۔ تے ٹکیندے کھڑے ہیں کماند، کیویں کماند۔ پہلی وار اے میرے پھپھڑ دا ابا آیا کھڑے، تہاکوں ݙکھیندے، پھپھڑ میرے دا ابا ہے، ݙیکھو سامݨے۔ چیک تاں مل ڳئے، چاچا چیک دا، چیک دا ایکوں۔ واہ یار، مچھاں کوں تاں ݙے ذری یار توں، ہاں۔ پھپھڑا توں ہی موقع مار نا۔ پہلی وار ݙیکھ گھدے تساں، شغل ݙیکھ گھدے۔ باقی وار تاں کمال کر تے ول ملدے ہیں میݙے نال رہسو۔ A few moments later. Finally ول گھم گھما کے آ ڳئے ہیں واپسی۔ پھپھڑ میرے ہوراں دا شغل تاں تساں ݙیکھ گھدا ہوسی۔ تے ہݨ ول لݙی ٻیٹھے ہیں پاندا، پاندا لݙ تے ہݨ چلدے ہیں گھر۔ گھر ڄلدے ول گھا پٹھا کپینے۔ عوام کجھ لݙی کھڑے، پھپھڑ میرے لݙیندا کھڑے اور سامݨے۔ تے میں وی لݙی ٻیٹھا رشکہ۔ لݙ تے ہݨ تلے لاہندے پئے ہیں۔ ڄلدے ہیں ول گھر۔ گھر ڄلدے ملدے ہیں۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ فائنلی ول گھم گھما کے پڄے سے گھر۔ تے پاندے وغیرہ لہا ݙتے، رشکہ بالکل خالی کر ݙتے سامݨے۔ اے پاندے لتھے پئے نے ول۔ تے باقی اور میں ٹوپی نویں گھن آیا ہاں۔ پہلے والی ٻئی ہے تے اے والی ٻئی ہے ول۔ او میری ٹوپی ول چوری تھی ڳئی ہے، اے ول میں ٻئی پکڑ آیا۔ ہک اے تے ہک ول جیکٹ گھن آیا نویں چٹی۔ چیک کرو، مال چیک کرو، لنڈے دا مال ہے، لنڈے دا۔ خوش تھیا کھڑا۔ باقی ول چلدے ہیں گھا کپݨ، گھا کپ تے آنے ہیں۔ اوندے کولوں پہلے ول میرے انار کوں ݙیکھو، سارے سارے پودے، کیونکہ سردی دی وجہ کنوں سارے ایندے پتے ڈھہہ ڳئے۔ انار دے وی، تے شتوت تے وی، اور اے ݙیکھو، اے خالی تھیا کھڑے بالکل۔ تے باقی ول چلدے ہیں گھا کپݨ، اتھاں ڄلدے گھا کپینے، گھا کپ تے واپسی آنے، ٹک تے ول گھتینے جانوراں کوں۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے۔ A few minutes later. Finally ول گھم گھما کے آ ڳئے گھا وچ واپسی۔ تے کپڑا میری کچھ اچ میں ویندا پیاں۔ پر اڄ میں تہاکوں خوشخبری اے ݙیوݨی ہے کہ کیونکہ اڄ ساݙے کول ݙینہہ نکلا کھڑے، ول سامݨے ݙیکھو۔ او نکلا کھڑے، چمکدا کھڑے، ول ساݙے کول اڄ ݙینہہ نکلا کھڑے۔ تے ݙینہہ میں ذریعے نکلے، ہنگل اساں دھا دھو گھدے، کپڑے شپڑے پا گھدے نویں، جیکٹ ٹوپی اوویں نویں گھن آئے، ہک چوری تھی ڳئی ہے، ول کیا کروں ول۔ ہݨ ٻئی گھن آئے، اے اللہ خیر کریسی، چوری کرݨ تھی تھی۔ باقی ول گھا شا کپینے، ٻالاں کوں میں ڳیا میں بازار تے ٻالاں کوں میں آکھے گھا شا کپ رکھے، کپی کھڑے۔ بس آپاں کپڑے پینے تے ڄلدے۔ ہک ڳنڈھڑی اپݨے کیتے پاتی پئی ہے۔ اے ݙیکھو سامݨے، اے پاتی پئی ہے اور ڳنڈھڑی گھاہ دی۔ اے پاتی پئی ہے بس۔ تے آپاں اے چا تے ڄلدے ہیں، رشکے سٹینے۔ ول ملدے ہیں۔ فائنلی ور گھاہ وغیرہ کپ گھدے، کپݨ توں بعد ہݨ چلدے ہیں گھر۔ اے ݙیکھو ور گھاہ وغیرہ کپ تے رشکے چ لوڈ کر ݙتے، ہݨ چلدے ہیں گھر۔ تے سارے کوں سورج مایا کے لکا کھڑے، لیکن غائب تھی ڳئے، او ڳیا کھڑے، بالکل غائب تھی ڳئے۔ باقی ور ڄلدے ہیں، گھاہ شاہ ٹک تے جانور گھتینے۔ تے میݙے نال رہسو۔ فائنلی ویور گھم گھما کے آ ڳئے ہیں واپسی، گھاہ وغیرہ جانوراں کوں پا ݙتے۔ جانور سارے کھاندے کھڑے ہن ویور۔ اے ݙیکھو جتنے وی جانور ہن سارے ویور کھاندے کھڑے ہن۔ تے میں وی ہݨ فارغ تھی ڳیا ویور۔ تے باقی ویور سردی دا حال ݙیسو تہاݙے کول کتھاں کتھاں سردی زیادہ پوندی پئی ہے۔ ساݙے کول تے ویور ایویں زیادہ پوندی کھڑی۔ ہلا ہلا۔ ہتھی میں ونڈی شالا۔ اے گھاہ ویٹی ویندی ہے سارا۔ میں ایکوں گھاہ تے نہ رڄا تے میں آکھیا چلو بکھ نہ مرن۔ سردیاں دی بکھ ہے اور سردیاں چ تہاکوں لڳدے، ایویں لڳدے کہ بندہ روٹی کھادا کیا نہیں۔ میں ذریعے کھا تے اتک ونڄے تے ول لڳدے ایویں کچھ ہے کہ نہیں کھادا۔ تے اے او سارا ݙیکھو ویور سارا تلے ویٹی کھڑی ہے گھاہ۔ ایں ڳالھ ہوں کو آہدا پیا میں۔ نام تاں سارا گھاہ تلے ویٹ ݙیندی۔ باقی ویور کمال محبتاں تہاݙیاں۔ تے ولاگ پورا ݙیکھݨے۔ اڄ دے ولاگ کوں آپاں اتھائیں کرینے اینڈ۔ تے زندگی رہی تاں ول نیکسٹ ولاگ وچ ملسوں۔ اڄ دے ولاگ کوں اتھائیں ادے الوداع۔